میڈیکل کالج لاڑکانہ ءِ فورتھ ایئر ءِ جنکیں نودربر ءِ مبینہ وتکشی ءِ معاملہ، نودربر ءِ وتکشی ءِ کنگ ءِ پوسٹ مارٹم ءِ بنداتی رپورٹ ءِ مروچی شنگ بوگ ءِ گمان۔ بے نظیر یونیورسٹی ءِ وائس چانسلر ءَ پنچ باسکی فیکٹ فائنڈنگ کمیٹی جوڑ کتگ۔ کمیٹی 5 روچانی پٹ ءُ پول کاں اور رپورٹ ءَ پیش کاں۔ ڈی I جی لاڑکانہ ءِ رد ءَ پولیس ءَ نودربر ءِ کوش ءِ معاملہ ءِ بابت ءَ تیوگیں ہاسیں ثبوت دست کپتگ۔ یک رندے پدا نوکتریں ہال ءَ دلگوش کنیں۔ چانڈکا میڈیکل کالج لاڑکانہ ءِ فورتھ ایئر ءِ جنکیں نودربر ءِ مبینہ وتکشی ءِ معاملہ، نودربر ءِ وتکشی کنگ ءِ پوسٹ مارٹم ءِ بنداتی رپورٹ ءِ مروچی شنگ بوہگ ءِ گمان۔ بے نظیر یونیورسٹی ءِ وائس چانسلر ءَ پنچ باسکی فیکٹ فائنڈنگ کمیٹی جوڑ کتگ۔ کمیٹی 5 روچانی پٹ ءُ پول ءَ کاں اور رپورٹ ءَ پیش کاں۔ ڈی I جی لاڑکانہ ءِ رد ءَ پولیس ءَ نودربر ءِ کشگ ءِ معاملہ ءِ بابت ءَ تیوگیں ہاسیں ثبوت دست کپتگ۔